خلق بس روزہ لگئی ماشاءاللہ ماشاءاللہ دعوت و تبلیغ سرا صلح و جوڑو ساتے خو غم دکنا دا چی کم سڑے ہوئی چی دا تبلیغیان خندی دا سڑے غٹ رزل دے دا رزالت نا خالی ندے واللہ چی تبلیغیان کم کار کئی واللہ چی شرابیان کبابیان ظالمان تیر اغا خلق چی ناروا بے گولنو اغے پا مسلبانو درول کبی ندرول بی درول کنا او دا تربیت علماء دیوبند دے دا تربیت علماء دیوبند دے ہاں یو تبلیغی دے دا اغا تلا خراب دا یا اغا مور سر زیادے گئی یا اغا پلار سر زیادے گئی یا اغا ونڈی تین اور کے پروت تین دا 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 تبلیغ نقصان خونن دا اغا خود اغا رزیل کی خپل رزالت دے دی رزیل کی وہ دی رزیل کی خپل رزالت دے دا تبلیغ دے وہ تبلیغ بدنامی یا دی دا سی رزیل پا تبلیغ کی نزی کیا اگر کی رزالت وی اوہ رزالت زانا نو باسی او دا دا غیو رزیل دا وجہ نبیا دا دا دعوت و تبلیغ کار دا کار پیغمبری او کار دا صحابہ و دا سلف و او دا دمر مبارک کار پا اگر یو رزیل بانی بدنامی کنو دا غر رزیل دی بکیالو زینا کنا یا خودی پاک دی بکیالو گون زی گینی نور دا دعوت و تبلیغ دیر پاک لار دا دیر دا قدر لار دا دیر دا عزت لار دا نورونو پدی روزہ کے بتا سو یو سی روزہ سی روزہ ام لگوے خو ہم نہ کنا او اللہ پاکم دا ہر ملک دا ہر وطن چراغلی اللہ پاکم زندہ لرا پاکستان دی زندہ باد وی دعوت او دا ختم نبوت لگ دا دین اوڑان دی ختم نبوت دی زندہ باد وی علماء دیوبند دی زندہ باد وی دعوت او تبلیغ دی زندہ باد وی او عام مسلمانان او علماء ربانیین او راسخین دی زندہ آباد وی او تاسو مسلمانان دی زندہ آباد وی او اسلام دی زندہ آباد وی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعو کے چی اللہ پاک زمان گو استاسو مشکلات اسان کی او اللہ پاک زمان گو استاسو حال بان رحمو کی چی سمر دا اہل اسلام مریضان دی اللہ دا ٹھول مرستی آگانو نا یا اللہ دا مسلمانان ازاد و خلاص کا اللہ کا پا ہر گناہ دی مونگا پا پکڑ کے راوستی اللہ دا گناہ ہنو پا سبب چی مونگا کم بیماری دی اللہ مونگ دا خپل پکڑ نا ازاد کا او یا اللہ دل دا چی سونا کرزداری چی تا دیر ڈالے کی بوی اللہ دا کرزنو نے ازاد کا دا کرزنو نے خلاص کا اللہ کا پا دیر ڈالے کی اچھا دشمنی وی کور بے اتفاقی وی گاون بے اتفاقی وی بہر کلی علاقہ کی بے اتفاقی و دشمنی وی اللہ دا رحم صادر پہ خور کا و دا غز دشمنی او دا بے اتفاقی و تا بے اتفاق و برور والے بدر کا دیڑا لیکی کسو کرزدارے وی اللہ دا خپل حبیب پس دا کے دا کرزون و نازاد کا دیکھے بدا سے خلق بھئی چھ بچی بے بہر ملتلی گلی او غیل بے کرزون کڑی یا اللہ دا غا اولاد کا بسودی عربو کے دے کپا اماراتو کے دے و کپا دوبے ابوظہبی کے دے وغیرہ اللہ دا اولاد او دا بچی دا مسافرانو تا یا اللہ مخ کلو کی لارو تا کلو کی چھ دلتے دا پلار یا دا والدا خوشحال شی او دا پلار دا کرزونو نازاد شی یا اللہ کدھا چا پا چا پوری کرزی یا اللہ غیل توفیق ورکی چھ کرزو لور کی او کدھا چا پا بل چا پوری وی او کرزداری وی یا اللہ اگا کرزداری لدا توفیق ورکی چھ دا خپل کرزوڑی لخپل کرزو واپس ورکی اللہ ټول مشکلات هم سار کې کس ته چا مو قدیمی وی پادالتونو کې او سرکار بناو فلانې او سرکار او دی وته په برند کې انتظار کوي او خپو پریشانی داسې ظالماش ته چې یو یو ګیری او بلبل پناجی زمان مقدمه کوي الله دا مقدمه د خیر په سعادت باندې په خوشاله بدل کی او دا مقدمه لري آزاد کمل ګری په کې داسې به چې هغه به بل مازه به مستبه ډډ نه لګي یا اللہ غیلہ دا خکل توبی توفیق ورکا او ضرور و روحول منور کا یا اللہ دا خپل ذا سر محبت پیدا کا او یا اللہ منظور سر و ذکر سر و تلاوتون سر یار گناہ دا رکتی شمخ دی گناہ گناہ تمر خطرناک شید سر انساز رو سر 24 گھنٹے خفائی کا خوش آلی خفائی و سر اللہ زمان ضرور منور کا اللہ اکبر وللہ الحمد